اسلام عليڪم اڄ اسان سنڌي انگلش جا ورڊ پڙهنداسين. اسٽوري، ڪهاڻي، ٽوائز، رانديڪا، لٽلز، ننڍڙو، هيلپ، مدد، سڊنلي، اوچتو، سافٽ، نرم، ڊرنڪ، پيئڻ، چيئر، ڪرسي، ايٽ، کائڻ، اسٽل، اڃا تائين، نيور، ويجهو، ڊرائون، ٻڏڻ، شيپ، نمونو، پيس، ٽڪرو، آفٽر، کان پوء، ڊرائي، خشڪ، وائيڊ، ويڪرو، واس، گلدان، پاٿ، رستو، اسٽرينٿ، سڌو سنئون، ٽوئنس، جاڙا، نيڪسٽ، ٻيو، ڪلائون، مسخرو. ايجوڪيشن، تعليم، وليج، ڳوٺ، انسائيڊز، جيت، بٽرفلاء، پوپٽ، فيمس، مشهور، ٽيچر، استاد، پيپل، ماڻهو، هيپي، خوش، پوئر، غريب، رچ، امير، اينگري، ڪاوڙ، ٽوڊي، اڄ، يسٽرڊي، ڪلهه، ٽمارو، سڀاڻي، مارننگ، صبح، ايوننگ، شام، آفٽرنون، ٻپهر، نائيٽ، رات. اڄ جا اسان ايترا ئي نالا سنڌي ۽ انگلش ۾ پڙهياسين، سکياسين.